waxaad jiraa ee waddankeena in shaqooyinku ay aada ugu yaryihiin taas oo la wada tirayo in shaqo la-aan badani ay jirto wasiirka qorsheynta waxaan jeclaan lahaa inuu isbarbardhigo taariikhda oo xilligan daayarteena ku fara badan weliba daayarta waxbaratay ee jaamacadaha ka baxday iyagoo hibsanaya waddamada yurub iyo maraykan si ay qaniimad uga soo helaan amaba uga soo shaqaystaan si ay dhaqaale u helaan ma la isweydiiyey marka halkan aynu ka hadlayno waxaynu tilaabnaa in dadka qurbajoogii fursadihii shaqo ay inaga qaadeen oo maxaynu u taariibaynaa wasiirka بسم الله الرحمن الرحيم وتساند ما دارت شيء يوقفكم مركو شغلة إنه ودن ككهاجرة وفرصة ضح وفرا وحين نوع سكنه ما بريه هورنا عدم من قبل شري مركز دمنا السعودي من قبل ناي مركز دمنا يوروب من قبل ناي إن لا ضعف ووحس وشرين كليه مكرنتي يعني فريه بكبح مركز هوردي قف قف بلو تيجي شري habkan la soo abaabulayo ee dad ka shaqeynayaan ee ilmihii laga yaabo inaan isagu diyaar buuxin lagu dhalinayo la kaxeynayo ayaan jiri jirin dhalinyarada fara badan lay tegaysaa waxa keenaya inay taariibaan laba shay ma socdaalka ma immigrationka laba shay baa keenaya mid waxa weeye waa wax dabada ka riixaya midna wax kusoo jiidanaya halkan markay joogeen dhalinyarada waxay iska dhaadhiceen in badan inaan waddanka fursad lahayn oo kuwii kasii horeeyay jaamacadda ka baxay inay shaqalaayihiin iyagu inaana shaqo heli karin marka shaqala-aan bay iska niyacinayn niyad jab bay isku rideen aan runtii aan ku jirin meesha oo imika dadka wax haysta waddanka haddaad runtii aad u fiirsato dad tacabireyba maaha imika daaraha dhaadheere laga dhisaayo magaalada bartankeeda waxaan umaleyn nin tacabiray xabad kuma leh dadka dhisanaya waa dadkii waddanka aaminay wey marka aamina la-aantaasaa ka maqan marka dhalinyarada waxay ubaahan yihiin inay waddankooda aamin qofku hadduu aamino waddanka uu la yimaado dadaal iyo tacab ilaahay subxaana wa tacaala wuu fududeynaya inuu gaadho halkuu ka doonayo wayahay qaybta kale waxa weeye waa soo jiidashada waa waxa filimka laga arko joornaalada laga arko dadka qurbajooga halkan yima laga arko islaantii tagtay kal hore daarta soo dhisatay maartida laftigeeda laga arko waxyaaba waa lac alxamdulilaahi way jiraan dad ku guuleysta oo taga oo waxbarta shaqo wanaagsan hela ku guuleysta daara dhista way jiraan laakiin waxaa ka badan maan odhan karaa intaan ku guuleysan marka halkan laga tago liibiya marka laga dhoofo waxaa la tagaa nin baa wuxuu yidhi doonida marka lagu saaro kambas baa lagu siinaya balkan haga waxaa lagu dad wan saartana talyaani ku geynaya haddaad zero saartana malti ku geynaya oo ma raacan kuwan organize gareeya duni baa laydinka buuxinaya waa laydinka baxaya kambas kasa lan siinaya waa idinkii iyo maarata nasiibkii anuu maltaan tegiya laba jeer waxaan arkay dadku siday ku nool yihiin wallaahi waa nool adag wey waa containera odmore containerada jee berigii hore waa lasoo yara dhawan jiray lakin horta imika waaba la xidhaaba marka lasoo daayana containeraa la geliya inta shaqaysana waxay ka shaqeeyaan dhagaxa waxay ka shaqeeyaan inta ugu wanaagsana waa inta hudhaalada weelka ka xasha weyn xataa marka dambay dhaafaan ay qabtaan waddamada kale germany switzerland iyo waxaa inta badan waxbay ka shaqeeyaan un makhaadi weel laga xalaayo ay u badan yihin runtii dabeedna qofku maadaama aanu fursad haysan uu wax ku bartaba in lama haysto cid beelisa siduu jaamac u tagaanba wax u barto shaqadaasunba uu kaba bixiba waayaaba weelkaa la xalaayo kaba bixiba waaya lakin waxaa laga yaaba mar kasoo hadlay dabadda inuu amba gaadi isku soo sawiro amba saaxiibkii lala soo hadlo uu idhaahdo aniga nool heesara baan ku noolay nin marti joogaa nooga sheekeeyey wuxuu yihi anoo ganacsado oo wanaagsan oo ceergaabo joogo reerlaho gaadhilaho wax walba leh ayuu materyaan igala soo hadlay wuxuu yihi waan weli ma meeshaa joogta markaasaan iibi yihi ganacsigaygi iyo waxaan haysta mala dhowr kun buu isku dabariday wuu dhoofay ninkii wuxuu yihi waxaan maray maltidaas uu yimi wuu ka tegay talyaani buu tegay holland buu tegay tilmo finland baan tegu yidhi sweden buu tegay ireland buu tegay ingiriiskuu tegay intaba wuu soo maray wuxuu ka dalbaday magangeliyo intaba waa looga soo diyay martuu ku soo noqday markadan waa ninkii ganacsada ahaa ee dee ladna mogta marka horta waxaa badan oon dhalinyaradu u sheegaya inta aan ku guulaysanin ee aanba dhexda ku dhimata
أمبر نول أن ونكسن كنول بارنتي فربنا مكارنتي وحنشعلان الله ينان عرقون لاعي هاي دب كان عركان ويا هاي وحن كوكو تشرنا دو دني وقتي جبا جبا وحنشعلان الله تلو يك أي سو شيء دني يعني كقي قرياشة وزير محمد حسن يو سعادة هنا ينوض ضمين دولان لكن وحن تصير هي ذيك سؤالها هي هذه بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم تحن دون لكن كيرا واضحيو القربة جوكو كانت وكا قاطو دولد وزير هذا يو وزير دولياشا يو وزير كحيغان هذا وحوه يمكن لسوكي يو واتضبية صدر إن يربك قربة جوكو
أنت بدن وادي تشوين قرب تشوين ده هو مواطن سجل في تيجيش مركي هرنا وضن كهوم غنا يمكن الصون غضي ووقف عيدين أيام مرت ده وارن مدي سيا قونتيسة سنة كيف حلو يا سال عيت قرب تشوين نو صدر لاف بقول المليون كنت جدا قاريهم وحوي وحكوس لسني حولها يرين ودوفنه سنة كي يقرب تشوين وحين نو صدر لو تقدرين بين المدين لكن وان قرن كرا دترتنك ان حق الله تشقي يوم ارتقاد قرب تشوق يوم حاله مرتقاد ويلو لا تشن وعد لان يرد هلك تشوق تبع ورت مركل يوم بي دعدان ملينيا ان لوغو باقي قرب تشوق ان هلك يمادان ولا تشي لوغو ييرو سبتنا waxaa weeye ان انكو waxaa ugu horeeyay runtii aynu doonayna ay noomodan kasakudeen nabadgelyada waa ixtiraaf وهقونسي أقونسي وحن كدونينا دادة جنبية دولة دادة جنبية بركات داد كيني دولة دادة شوغي كوهوس نولا أنبابا دورتي بادة ودولة دادة هالكا كتشرة إن إنو لطشنوس دي داد كاينو كدونينا اعترافك إنو اعتراف ويهي اللهين دوا ميش كوشتان فلاي واسي اللوب بهاني داد كاركن شوغي لفتيس إن لطشنو وانو داد عابا هادية جر يمكن تلفزيون أنت عكارتن بدحوينه هو دنيارة وتكتي حوينه تجين وقالوا وتكتي أعلم كل شيء رأي يمكن وإذا تشيك أسبوع شراء إنسان لبدي ولو بهني رنتي وسام يمكن عاوبا هو ده حلي نقوة عشان النار يمكن شغال أنت إن وحي متقن لباتي ودن كشراء مفرس ذا كشراء بينهم كوضة تشنو كوضة هذا الله رنتي وأرنيش كشراء وين دنيارة اللفت جيدة لحد هذا يعني كوضة هذا شاء كاتشتها تلك سوتشي دي سوى لو بهني أرين كمحاني لحظاين إن لغا هرمر إيو لن يرادا قربتشوغ ماكا شاقاتي مادور لن يرادا هلكن شوكت وطا لن يرادا شامي عادا ديبادا كاسوا بحضايا يحقن كسوا نغطا إنتا بدن قربتشوغ ماه وار لن يرئيه الكو تلكن ديجيني والدين توي وان با مليشيا ودرين وان با إنديا ودرين وان با سودان ودرين وان با يوغاندا ودرين ووح صوبرتوي نوسوا نغطا ما هارون تيداد قربتشوغ انت بدن واحد وي وقف باسبور اجنبي است دايره انت بدن حبيسه تد باسبور بيست ان بعد يا كو دوفن او دي غوبلكو اي كا قاتين مركا عيدنا ما تيرهدو مركا عيد لا شقالين ايو مدبدات كاتيني مسي غودهات كاتيني مركا امتحان لا قاداي عيد ولبا وو فرين يحي كنت مد دبد كيمي مد غودا كيمي با لكن وا لا يابا ددك دبد كيمي ان اي تيهد تعليمتود اي كسريسو ان باين بدن حتى ماستريت بي سو قاتين بو انت بدن وقف كده ما يدري هو هري ويسكبي شو قال بس إنه كله ذكرك مساقعة ما كان ولا جاي هذا يعني كان يسكت وكبر نادو ده شغوين كان خاصة تيار له هم بدأ يقعلها ونعكسين هي ده هي وحياة عن كسر يعني لقى ضل بدو لكن ما هم اللوج ترى قري لكن كل واحد تعرفين كا إن مدنان تكوبات لسيو قف كموادن كا قف كموادن كا بعدنا حكبرت هم بقربا حك صبرت ومرك الشغل اللي قاعدنا عيل لقى هرمريه وشرعي قال له دبقو سيدو يحي وارن رنتي انكو بورين انو ان هيدي اميغريشن ان ارن كاي قوليس سارتي دقن جريسو محاني لها ان شرعي قاس واي عبشة بدن باكرتين شقوين انو كاي انو قبسن كر ودن يريد انو قبن كرتو ان داد كينيانا ان بدد كرو دي كي ما دو ان ودامدن شار كينا ان لسيو اي قاتان ان كا دي ارن كاي سوچر رنتي وحب بان يين دي وحلقا قبتو ارن كاي تهريبت محالا قبن كرا waa runo runtii meel xun buu gaaray dibriga hore dadku iskood bay u tigi jireen imkad waa la abaabulaaba waxa la yiri dadka inuu dhanyada waa la wareystaa xilada hooyo maleeyahay hanti maleeyahay hadii uu shuruudaha lagu xilaa shuruudaha haduu dhaafo iyo kaba dhoofiya isagoo ilmihiin doonin kuba jirmay inuu dhoofaba ayaa lagu qanciyay inuu dhoofo marka runtii way dhaaftay xilligii de qofku kaligiis iga tigi jiray waa aafow waa xaqiiq weyn maalin walba wax la soo sheegay dhanyaradeen oo amba maxaa la xaraad meel kullay amba rasaas la mariyay amba walaama haysto qaar lady spare baba loo qalqashay magmaqlay marka dibaatooyin fara badan baran waan dadkay creamka hadii weey marka arinkaas runtii waa arin aafa waan dawladdu kiriyo oo qaran ahaan bay nooyaan waxaanu baahanahay inuu kori wacyi gelin badan in dhalinyar laga wacyi geliyo arinka maxaa la daday taariikhda iyo dibaatadiisa xagga dawladda waxaanu uga baahanahay dadkan deed dambiyeyaasha ee dhalinyarada abaabulay isku xiran wax kulan iyaga maal gelinay qof waxba laga ma rabo Allahu tabaan xaalada Liibiya dadka wax loo baahan runtii deen sharciiga la horkeeno
مكان كاس واحد وارم يسجل تيوسين يدور ذهني نويا لا لكن واحد بدن وعي قلنا تين وقبل هنا يوم تذكر لأن هذا وعي قلنا والد كلفتيجيس والد كسر أنت واقف قيبوين وقرن يا والد كيون المهي سدونا يوم متقعنا وتهريبي يعني كلا ده حفا فرح اللي يقول يقبل شو جاي حلو بيه والد كيون يكور هيان عروت هذا وكوانيان عروت هذا مرتين يكل إن تهريبا من الديدا وهي هي أرضية شام الله وحنا قعد صنا إياه سؤالها يجو سوكو فيها إن عقل بضلنا عن استعماله ظروفها إن أقول حيران إن شق الله أنت تفتى ودمان تين با عن سلقة لو صمينا سيابها الله رب بحكرو قفت لي عقلي يزكو ما تفتى دمان تين با إن قوة تفتى إن سي أقوان له أي نقصو بردك سؤالينا أي بسم الله الرحمن الرحيم مقعي هو عبدوهان المستعي وأنا أقول لك أنا صار عشرة بيش بس مريكين هذي الرومان تبغون شيء دوشة غير ماي هاي اللي محاك دوين ستة كوج مواقع لكن ده ما تنو مريكين تبغوا هاي أنا مخرجات زنك حشام أنا ما كشرعية شغل مركا مركا دوين زينة شقي هالكن وحاك ربنا بول تسوي في شقة هي تطلع هذي نسيت وست ريكوت كرو دي ما كرا بنو وستين وقف كستاب ده وقفنا عيد الحياة لها قفنا قف الوقت استريش الكاميش وكهرو بقينا لكن ما كان نرجع نشوفه قف كاستكيني كيني كي أغن شوية كي تعمدك صبح لما أنت في الدنيا شق سعيد لأنه حنوك رأوا شق لها صحيح يبان خابر في الدنيا ودود في الدنيا يوصف خرابر كيني كيني كي كم شقين شرك يا أنت عصب حلا لما أنت في الدنيا شق لها صحيح مسيب يا ها صحيح حفيز لكن لما أنت في الدنيا كي ما مش عمدك صبح تكون فرو وكل يوم هاي ستة كوكا يكون الله ينمع لها سوينا تنك لا تنين شو أشوف دم يسمى ويدين الله يغنين يا سبت أكو صعب سنة بعد إنه فوريانك أما ذكر كافه بتشوكه ذكر كافه بتشوكه إذا ما تهريت ما كويه هذا تهريت الدواء طالما طوالو يروح هو أقوى تهريت
أقوم من خصوصا يعني العرق مش ماشي في جميل ترانت يعني أقوم في العرق ولكن رأي من مستر أدوه بضبط من مستر كهرب من بيت في كم تقدر يدور له على على الله وحلاو لأن مركو ولكن كان كتره إيو دوينه هتره وقف وصاش غايسته وعلم سهره ولكن إيو تبغى سو وش كوس عليا هذا العرق يعني في شيء يعني صار يصير العرق هاي إنت بدل أي ريوت بتوسع ريوت ريوت شو بتوسع في وطن إذا تبغى دوينه شو في سومالدو الكوس عليا سومالي عقرة قلت كذا كان شو يوسف إيه يا العقد هفر بين ما سوشي كيسيت قلنا سويش لكن عارفين شكلهم جديدين وقف في جبيرو وطري المرة يا يعرف لكن ودي يقول شوي أنا ما أعرف هو ده ما يسافر جبيرو ويا وزير ناتي بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين صلى الله عليه وسلم أرتاين وحنو ملاينا يا مركي هوري كونستيوشن كواحد تيري تيري قضب ورانا يا قفكو سياسة ده كما قيب قريب كرو ما من نقون كرو حل ديبان هدان دع كسر ريني شاني صدن بي بريق دويتي انو قلي دورشة دا ديغانك كهر با قضب كا دبلو ايغي لينا بدري لونا او قلادة لان يرادين كسو قيب قريب كرتو ينو نقوتو شاني لاتن لوغي في شاني لاتن كوين اني حل ديبان نقون كران تصرنتي واحد كنتي سبدل وين بكنت ومكتا دكتو حل ديبان نضا لغا صوت دورتي ديگان نضاردن وحا آد اقوبادن دانيرو تتا ما يردو دانيرو بدين بورما حاني ده هدائي هرقيسة بربرا برعلف تيجينا واما تنوين ما وابرفنتي دانيرو بدين ببا وطمكا دولد دن محمد سيران يوم يضحك كي الباب كي سياسة دوال لوف ردان يرد ممكن لان يرد يكون حرنتي الباب كي نكسر قرينا نكسر قري حق هذا إنك هالله سياسة دا كيف الدو كلاه دين عنا أي سارين يهين أضياش عين رغمك دين عنا سياسيين توهوين أي سارين هنا كيف سد حالنا لان يرد الله ترجم ويجرت رنتي أو سياسي دينا وحاو بضان دادواوين باو بضان رنتي دادعو بضان مدحبا قميتكو ناوي حكولي هاي سامين وين وكولي هاي لكن وحفلية تاسين رنتي سبدالي دونتينيك وحيابا بدالي وحكمي دا الشرعي قال بدالي وحكمي تاكلاو حكمي دا حزابي نوقور إيمك وكان اللي يردو حلوب بهاي يعني كقايب قلان وكحول قلان محاني لهذاين أولاياش دي أحزابت يو سياسة دي أحزابت هالسوين أي وحلا يدين مقعا هالسوين الشاكين لا يدين مقعا كسبضا كقايب قلان سياسة عود إياش يسبابولا ويدين فرنتي ساحد يعني وحن رجينا يعني دي كل ديتك واوين ولي قد شوقي ما يعني ديتك اللي السوق إياه بريتا لقفر أيه وقان كينا نغضان وايدين كوي إن يرون يرى السمر دادالنا وقاردون تان إن شاء الله بإذن الله الكريم إن أرنك التهريبت إن ما عنده ويتو تشرمل كان تغي إن فتحة تغي برسلس بلجم وحن قوان إلا مرد أن يروا تشرمل كيمو إن حن قرأ غيب قليستي طبان كيمي حفلت لابن نرد أن يراه وحن كولي ورما وليس وتهريتاتي وحلان ها مركا ويتشران marka waxba bartaan kula way shaqeeyaan banu malnaaya de diif kama muuqan laakiin labadaba waxa jira afar kale oo aan gaarin ba maashi amba hadii gaarana runtii diyaan noloshay ka filin aan ma taqaanaan ka helin ee nolol xun la kala kulmay marka cilmiyadu ma hada taariibto aan boqolkiiba boqol waxba heli mees way jiraan qaar ku guuleystay laakiin فرصدة عن بتشانسكا هاد واحد دونيسة كهيل ساعة وحبرة شقة ونعكسن هل وحنقة عن بحالك هذا كل نقة عن بحالكم كسر نقة دول العكس توهها وي ما بدنا مركاو كيف ده صار ذو كيف ده صارته هنتي تهريب تماها وحلوه هريه معها أنا وحن قبلك تهريبه وحتى كانس ونعكسن كهركن شو له يودن كيس آمنة يعرضيس آمنة ee wax ka qabsado tusaale waxa waa kuwan wax ku haysta walba inta badan iskuul baan bay gelin ba jaamacad baan bay gelin ba
waxaan loo baahan yahay dhaqanka ugu jira inaan shaqooyinka sare oo kaliya doono inaan korun eegno kursuna eegno iyo miis inaan fariisano shaqooyinka gacanta inaan ka xaragoono laakiin waa dhaqan aan u baahan inaan beddelo hadii aan beddelin meel uma socono aniga ma dhaqan kaan beddelo waa yahay wasiirka qorsheynta ee Soomaaliland ee Saad Cali Jire waxaan muddo 6 daqiiqo ku soo jirnay falanqaynta arintan shaqada shaqalaanta iyo shaqaaburka محمد حسن قدوميه أمارية عن لحظة أورك شقدون إيو وحي نلتوب تسعاد وحوالده أونلاين وول ليميتين يضونا أمارية وحنصينينا هذلك وحي تلك هايان أما يسوك يدينيان سيدي عقبضها إيو وياها شقالة عنيد إنشرة اللوغو بحيكرو وحنكور يسينيان محمد حسن السلام عليكم أورتا san markii hore boo sheegay shaqala aanto waxa ku baahsan tahay dhalinyarada oo dhan waxaan ugu sii daran tahay dadka miyiga ka yimi ee magaalada iska soo galay ee marka magaaladiina markan wax laga qabto badan aanay garanayn waxyaaba ugu daran ee laga shaqeeyo ama dadka wuxu dhima ama dadka dalka dhaqaale soo dhima ku biira waxaan aad ugu faraxsanahay iminka waxaan u maleynayaa dadka arlada dhalinyarada jaamacaduhu inay waxyaabo aad uga badan ay ka fahmeen dalka ama shaqada ama naftooda waxyaabaha qaadka iyo sigaarka uu aad ugu yaryahay haddaan haddaba taa shaqada ku noqdo caqabadaha jira horta mid waa taa in soo jeedno waxa weeye marka ninka qurbaha ka yimi ee anoo kale ah uu dalkii ka shaqaysto ee shaqo ka waayo horta waxa weeye xirfado meeshii ka madhan ayuu buuxinayaa maxaa qurbaha dadka ka yimi ee loo qaadanaya xirfado ka madhan meesha ayaa laga yaabaa inuu buuxinayo waxa markaa horta anigu leeyahay horta dhalinyarada jaamacadda gaar haddaan la hadlayo waxa weeye hal markeen horeba jira xirfado dheeraada ayaa u baahantay war haddii marka ugu horreysa waxaa ka mid ah war koorsyada aad qaadataan waan aragnaa jaamacadiina waanu aragnaa warqadu waxba tar mayse digrii uun bansita maaha waa inaad horta koorsyada aad qabato aad eegtaa marka ugu horeysa applicable makay shaqadadka looga baahayay dalka ma looga baahayay se ilaa goorma had iyo jeer waxa lala socdaa sida ay shaqada xaaladda meesha taala ee dalka taala isu bedeleyso waxaa jirta qoroyinkan eentoy la yiraahdo Somaliland Manufacturer Association kuwan eentoy warshadaha waxay noo sheegeen 6-6 warshadood baa dalka laga furay ilaa iyo markii 2010-kii mise 2009-kii mar ahayd maraanu isla sameynay 8-10 baa ka shaqeynayay inta kale maxaa loo waayay maxay waayeen dad ka shaqeeya ayaa ugu dara halka aynu maan sanad walba la soo saarayno 1000 arday oo business ah waxay ahayd in waxaas waxyaabahaas hadday meel inkastoo ay inaguba yaryihiin oo taanaanan idin ku canaananaynin haddaan vocational schools meeshii aanay jirin haddana meelo fara badan oo farsamooyinka gacanta laga bartaabaa jira farsamada gacantana in la sii wanaajiyo oo dadku ay bartaan ayaa jirta ayay u baahan tahay oo dowladda waxaan u malaynaya imika aad ba xilla isaga soo raa technical institute-ka Hargeysa iyo technical institute-ka Burco iyo kuwo kaloo loo fili doono horta waxa weeye marba waa inaad qiimeysaa maxaa dalka yaala horta muxuu ahaayey waxaa laba qeybood bay dadku qaybsameen qaarna waa proactive qaarna waa reactive marka anigu dhalinyarada waxay sugayaan inay cidlofuqa uga qabato dowladdu may shaqo noo sameyso bacamishtarigu muu maxay noo sameeyo waxyaabo fara badan bay inta badan aan ku arkaa newspaperska waxaasna uun ay laga sheekanayuun siyaasad ambitionkii dhalinyaradu ku noqday inuu wasiir noqdo in muxuu saaxada siyaasadda galaan laakiin dise society-geeni waxyaabo ciidda ka badan baa yaala oo ay dhalinyaradu hormuud ku noqon karaan baxda magaalada qarse hadday ururiyaan oo la recycle gareeyo shaqa ka heli lahaayeen idin xitaa dinta ururiyaan ay sugaan wax warshadaynaya oo bacda dil uga iibiyaan lacagta ka heli lahaayeen waxaa loo baahan yahay inay dhalinyarada maskaxda caafimaadka qabta ee yar haya ay la yimaadaan fikrado iyagu shaqo ku abuurayaan su-aasha tahay inay isweydiiyaan waxa weeyaan maxaan anugu qabsan karaa dowladda waa aragteen incomekeeda waa la arkaa muxuu ahaa bayacmushtarigu at the end of the day markaad economy-ga dib loo eego
ما جنسك ديفلوبمنت ما كان نورمال وحبي كان وحبي تجي وحبي ايديان فايدان بس الانفيت لكن تصدق حد يجرى له ديفلوبمنت كان هرمونك كنا بدا وددك انفيتيف كو حلي هذا اما فكره ده سب لي ما ده ايه محلو ها كان انا وحنا اركا سوسايتي ده اني كان هلكنا ان كو جوجنو اني نو ميل كلون وحك سوينا هي اد وحك سوينا اي سوينا اد وحنا سيسا وحك سوينا الدولد وحك سوينا كورما دلني يردني أنت كعبو أنا وهاذن سين إذا حتى برنامج دلني يرد إمك أور دلني يرى لوقف كهذيني جين مرحك جين بحال كان هذي ما أكن دلني يرى له إنفايرمنت كي بحمى ذي وآه مثل هاي مجاهدين تي إنفايرمنت كا إنفايرمنت كني درتي بالقويني من الربع بحر شيء بين استعمالنا أو حال فردك كداي ما أكن دلني يرى أنت إسأباب شتري أنا غمانت وحن هرمود كناي وأن دوننا إن كهذا ما إنفايرمنت قوته ده ما الدنيا ده واحد أركزه قار حتى السلسلة ده جد درتي سوق حتى سندرتي لو ترتشلي مكا وحلاه طيب وين بعد شرطة أو مكان أو كم مكان حكي ده اللي رضا أو عن ونقطعون مثل هاي success equal to إن القربها كتير قربها نبوشيري يدك كيان قربها كيني كنتي we came from a different normal عادو أرد ميل على شقين ستة ساعات وهالكم ستة قرية جا وحكبحش القرية جا حبين كيو سكتورة دول كيو مدو وحسون قطير دول كيو مدو وينتر أردن وحلاقي عبينا القرية جا أرك عد عاد ما أنت صرت دي أحد مويان أو أنت عصبة عن شقكم القناع تذكر ودك كنت روح دوني إن لبس ساعات وشقية شن شعر شعبة يعني هو nation of تطلن فرفر يعني عين فر مرة تقارك ذاك حوينا إن الإسبرار وشنو ودلني رأي ذاك برا أو مخايض فرده هذا أنا مخايض ذاك جورس من كلا فرسنس أو من كلا فرسنس أو فرده ذاهم أو عند محو هاي حشيش كودك يكبر السماي أو مركز السوق يا أمد كلا أنت إنه تماطو كريت كرس الجوبس وحاس هذا رأي سعد فرده على ذاك فديك هذا حلقة قفك تهريبك عادوك درس الله بدك كون أما عادك بحين شن كون أو دولار ش عادك بحين سو تهريب شن تكون الدولار سو بيزنس وصناعي مركا أنا وأنت عشان كعب حياة ويا هي سعاد علمية وزيرك هو نوقد بين هي وقبل قبل في برنامج كنا رياضة سوتشي دي مها يوحي ترى هي أيا عن كوكو بناي هدي أي شفتوا عرضي ده شام عضاي هل كنا لفظ ده يبغوا سوكو بيا سي يجب ما هشق الآن وكليتا يجب أن نقرى activities لو سمين لها ضفة إن بوكل هذا الضلب فكلا تقتوح على أرخيصة أرضي ذي إسكول لها بيكتا وحليين هم مني activities ويسميان إكاقا مشغولان وحكلا يكو فكر لها يين سواسو كلا أرضي ذا كام عدها بيكتا لكن حال أرخيصة أرضي ذا إسكول لها بيكتا إنه يهين input and output وحقر قيب أخري دين ما ننتي إكزامك أم بتشيت كره أم بس عادي هو بشقي ولاس لنا شقرت سو أم بس ميسامسو أدي هذا يا ما تنتين وزير تيا ينصو قبل كبيني يا وزير كسره بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين أتمنى كبر صباحا أدوب هذه نغيرونتي تلفزيون قرنك يو كسوق يبقى ليش برنامج كان بدوح نورنا يا دلني يراضا من والدين تا من كان عستدينا يقربتشو جينا من نوامي الدول دو تالا لان يرادا وحن لايهاي الشغادة مكتب نكاح الله انو بتوح اللي ينكبهاني انتا سيبنو هادير ديشاقني بقولك بردوري يساقاش ان انتا الشغادة اللي يوابا انتا وينا نحوه برنبا بتوحن كل يرقاني لان يرادا وحبرتان مكوه ورئيس انتي وحبرتي اني وحبرشو دي سيزيا سيدان وهذا هل دقيقة قالت مين اللي بعدنا قال إنك عالمك قف شغل كريه قالنا سو شغلك هلا وابع ذاك تحي وين لو شغلت قالنا ورتب بالعرس شغلين هنقولوا له هاي آمنة ودنكين وتوين آمن تاني قف وين آمنوا ماش تد آمن توي إلهي سبحانه وتعالى وكاسين يا واحد كدونيس ميل كله هو هنقل تاج هنقولوا له هاي تذالة هني تشابينا انتي امنتي يعني تشبين يا دداشي وي كو غوليستين ودنكن يدي كنوا كو غوليسن كرتا وانا واجب انسان
والدينتا وحن لها هاي مركان تهريب تان كهد لينو وحن لوب بهاي والدينتا حيل قارا اسكساران عروب تاتيجي سادة ميدول بقري بوكين أبي هاي ورتهاو فضلين نيردين إلي تهريبان كوانية كوعي قرية مجتمع الافتيسة كلي وارن نوية على السيون السيون حدثة وقوعي قرية لهين ونقواني لهين هي ده دي الدولة جاي أرن كاسو خصية وبريس وكمل يهلا في كده حلو بعيا إن الكهول قرانا أرن كعافدة يمكن نون غضي إيه يمكن أبا أبولن سيدي وحلو واقع قبل الله منا وحلو جن عسى هذا وحلو بعيا هنا وحي معاش يا وطن كعاشنا مال كشتان هنا إذا ganacsi soo iibi si iibi oo kaliya inaan ku ekaan ina beeraha maalgashataan oo xoolaha maalgashataan oo kaluunka maalgashataan oo warshadaha maalgashataan waa anigu carqalad baa jira runtii noo taagan way ka mid yihiin biyaha iyo korontada maato runtii noo qaaliya laakiin haddana waxaan qabaa maadaama waxa laadiyo waxaynu aanu aynu cunno huwano isticmaalo inuu dibad ka keeno in fursado badan jiraan wax badan halkan lagu sameyn karo هدي الله مالك شد. إن قربتشوا جنسا سكره، هم كل يرجع لنا. نادت بدن بقى شلون قربتشوا؟ أو إسكال هذا، أو وطن كإيمان كرام مالك شنكرا. مرت قربتشوا كسودوي. ده دلتشوا جاتين. أم باي نهاي بابا. أنا ودي دلتشوا نهاي مكة. وين السودوي إنه؟ ربحنا كل يرجع لنا مالك شد رنتي. ويا جا ويرنا ما دينا له. يعني ده مالكنا. إم بدن رنتي كعنت قاية. إن دولة دهان أنتي لها كان بدر عن لوجب بهاي يوم تسجل بين أوقات فينا تمت كده بقى يرتاح هذا نوع حلوجب بهاي اللي يهرب قريب مال جرينت الله فضل يعدي دون سوادن كان مال قشطه وحلوجب بهاي أنتي وحوين لقى قبطه لنا عبانك وطنك هدي أنا بنك الحين هروم مرجع تس حقيقي ويا بنك جوا هالك السوق أنت قفكي فكر كهي أن بمر قبهاي يقفكي مال كهي شغل واحد كابور أنت شغل واحد كابور أنت ما كل السوق كانوا مال كم مر قب مسح هدي من مريه وكردن تعلنتي أول من ما يس مكرونتي وينو بحنا هاي أدو حول قلوا يدور دنيا دو ديري قلصو بس دي تتكلم وادنين تا لو فضلين لاين بحنا سمستان بانه که اچنبیگانه لیسکو دیلها پرداهیم لیسو چیت و لافت دادیستی هر کنایه ها وگری نهایی وحنا قبلا دین تاین استماینو اینه نوح بدن که قبلا کر را ارن کمانتی نهور تاجن ادیبته دوین نوحیا اش قلع انت و مهتم نسلام علیم ادیا دیو مهتمی های وزیر کوفتن تا یا مدرن سعد علی شریع یا محمد حسن و آخ ماریها و شقدون لوکل سعد عرمیه ماریها حوالدة أونلاين كه اللي راح ذا وول ليميتين. سيدا كله وحاجات يكون أو ما تصنع يرتا وحكبرتا كان هذا هدف كنا. أشعل إنا كقطان فكرة ذا لغور مرنيو ذلك أو أي مهم متهي شغبي. سيبا كان هذا كده دوينا كتم عدين وحن أدو كم هاد بقينا سيدا أتسجى يعني أي نوع أقبلين أو ما مكودا نقولين هاي أيات أيادنا سنتين. إذن كنا دايرتا كلا دوان لكن كهذا الشيء إنتينا دقيسة تيبو غدنا تنتين كقيب قداشة مسؤولين تانا وغان أمها بغنها تيفي لقران كهذا دارون هاي دولة كلا ونوعان وكرا وينوفرينه وغان كقيب قليل ونيرو سيابة كلا دوان أن أقود قلينو سيدا أي دولة دا سومالي لان دمحسان تهي ونشاري وزيركا قرشينتو إن مشهور حوشنا عيد تهي إردين عليا كلا دوانا لنا عدد دوينها ورضا جاركا يؤيدها عالمي دابا برنامج كيتا سايان كسو ختمية وحنوم هذا مقيا شقالات الشركة قرانكا يكون حوضنا التاقنا انتي وبرنامج كيتا سيولي مع التنبين السلام عليكم ورحمة الله وبركاته.